سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ نوکیں قولبند قانونی قرار داتا۔ آمیدگس ءَ ریکوڈک صدارتی ریفرنس ءِ محفوظیں فیصلہ ءِ جار جتا۔ کیچ ءِ تحصیل تمپ ءَ دو مردم گرگ ءُ بند کنگ ءُ پنجگور ءَ دو ءُ مند ءَ یک بیگواہیں مردمے بازیاب بوتا۔ اش انت سرحال، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 10 تاریخ ءُ روچ شنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ نوکیں قولبند قانونی قرار داتا۔ سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ کیس ءِ محفوظیں فیصلہ ءِ جار جتگ ءُ نوکیں معاہدہ قانونی قرار داتا۔ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ 13 تاکدیم ءِ ریکوڈک ریفرنس ءِ بابت ءَ وتی لیکہ کمیں لبزانی تہا درانگاز کتگ انت۔ فیصلہ ءَ گوشتگ کہ ریفرنس ءَ دو جست دیما آرگ بوتگ۔ معدنی وسیلہانی دیمروئی ءَ سندھ ءُ خیبر پختونخوا حکومت ءَ قانون جوڑ کتگ ءُ آہاں حق ہست کہ قانون ءَ بدل بکناں۔ آئین قانون ءِ ہلاپ ءَ قومی مڈیانی قولبند ءِ اجازت نہ داں۔ صوبہ معدنیات ءِ قانوناں بدل کت کناں۔ سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ نوکیں قولبند قانونی قرار دیان ءَ گوشتگ کہ میان استمانی زانتکاراں آمیدگس ءِ کمک کتگ ءُ اے معاہدہ پہ یک مردمے ءَ نہ ایں، پاکستان ءِ واستہ ایں، پاکستان ءَ سرمایہ کاری ءِ واستہ قانون جوڑ کنگ بہ باں، درستیں ججانی ہواریں فیصلہ ایں۔ ریکوڈک قولبند سپریم کورٹ ءِ 2013 ءِ فیصلہ ءِ ہلاپ نہ ایں۔ زانتکارانی سر ءُ سوجانی پدا وفاقی ءُ صوبائی حکومتاں فیصلہ کتگ ءُ اے بابت ءَ بلوچستان اسمبلی بیسہ ءَ زورگ بوتگ۔ گچین بوتگیں نمائندہاں قولبند ءِ بابت ءَ ہچ ایراد دیما نیاورتگ۔ زانگ بہ بیت کہ چیف جسٹس عمر عطا بندیال ءَ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ چم داتگیں ریفرنس ءِ سرا کیس ءِ فیصلہ گوستگیں روچاں محفوظ کتگ ءُ گوشتگ کہ جوانیں گپے کہ ریکوڈک ءِ قولبند ءَ میان استمانی رہبندانی پاسداری کنگ ءِ سدکی دئیگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجر بنچ ءَ کیس گوش داشتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بیزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک قولبند ءِ بابت ءَ سیاسی سروک بیسہ ءَ زرتگ انت۔ فیصلہ ہمے بوتگ کہ اگاں معاہدہ ءَ نپ ءُ سیت نہ رسی گڑا دستخط نہ کنیں۔ سروزیر سیکرٹریٹ ءَ میڈیا ءَ گوں گپ ءُ تران کنان ءَ قدوس بیزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک قولبند ءَ بلوچستان ءُ ملک ءَ 8 ارب ءِ سرمایہ کاری جوانیں گپے۔ بلوچستان پاکستان ءِ باندات ایں، پاکستان ءِ مردمانی بیسہ ءَ بحال کنگ ءَ ملک مہکم بوت کنت۔ آئی ءَ گوشتگ کہ من ہمے فیصلہ کتگ کہ اگاں ریکوڈک ءَ بلوچستان ءَ 25 درسد بہر دئیگ نہ بیت، معاہدہ ءَ دستخط نہ کناں۔ اے بابت ءَ سیاسی سروک ءُ اسٹیک ہولڈر بیسہ ءَ زرتگ انت ءُ چریشی ءَ اڑ ءُ جنجال کمتر بوتگ انت۔ کیچ ءِ تحصیل تمپ ءَ دو مردم گرگ ءُ بند کنگ ءُ پنجگور ءُ مند ءَ سئے مردم بازیاب کنگ بوتگ۔ کیچ ءَ سیکورٹی فورسز ءَ دو مردم دزگیر کتگ ءُ ناشناسیں جاہے ءَ برتگ۔ گرگ بوتگیں مردمانی پجار سہیل ءِ عبداللہ ءُ چاکر ءِ رسول بخش ءِ نام ءَ بوتگ۔ سہیل شپ ءِ کساس 1 بج ءَ تمپ ءِ میتگ دازن ءَ ءُ چاکر چہ کوہاڑ ءَ آہانی لوگ ءَ چاپہ جنگ ءُ گرگ ءُ بند کنگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ گوستگیں روچاں چہ مند گوبرد ءَ بیگواہ بوتگیں شکاری پیر محمد ءُ چہ پنجگور ءَ ہمے ماہ ءَ بیگواہ بوتگیں عبداللہ ءُ آئی ءِ ناکو محبوب بازیاب بوتگ انت۔ آل پارٹیز خضدار شہری ایکشن کمیٹی ءِ رہشوناں گوشتگ کہ خضدار ءَ لین ءِ بحران ءَ مردم عذاب کتگ انت۔ ترندیں سارتی ءَ مہلوک چہ لین ءَ زبہر ایں، انتظامیہ ءُ واپڈا باید انت کہ جاور حال ءِ نوٹس بزوراں۔ آل پارٹیز خضدار ایکشن کمیٹی ءِ چیئرمین ایڈوکیٹ حمید بلوچ ءُ ایدگہ باسکاں خضدار ءَ لین ءِ دیراں بندش، گیشیں لین ءِ لوڈ شیڈنگ، مردمانی لیناں برگ ءِ بابت ءَ دلگرانی پدر کتگ ءُ گوشتگ کہ گوستگیں زمستان ءَ ہمے روچاں زہرشانی ءَ انتظامیہ ءُ سرکاری واکداراں بیسہ داتگ کہ 1 ءُ 2 ماہ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ باں، گیشیں فیڈر ہم جنگ بوتگ، بلے جیڑہ ہما وڑا ہست انت کہ ہست انت۔ آہاں گوشتگ کہ لین ءِ بحران ءِ ہواری ءَ شہر ءَ بے ایمنی ءُ دزی ءُ ڈنگی واقعہ ہم باز بوگ ءَ آں۔ شہر ءَ لین ءِ بحال کنگ ءِ ہمراہی ءَ اے وڑیں جیڑہ ہم ہلاس کنگ بہ باں۔ لسبیلہ، حب ءُ پشین ءَ بلدیاتی گچین کاری 11 دسمبر ءَ باں۔ الیکشن کمشنر بلوچستان فیاض حسین مراد ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ضلع لسبیلہ، حب ءُ پشین ءِ کہ ایم سی حرم زئی ءِ 11 دسمبر ءَ گچین کاری کنگ ءِ درستیں انتظام سرجم کتگ انت۔ ضلع لسبیلہ ءِ دو میونسپل کمیٹی، بیلہ ءُ اتل، 20 یونین کونسل ءِ 146 وارڈاں بلدیاتی گچین کاری باں۔ اے 146 وارڈاں 27 ابید مقابلہ ایں ءُ 119 وارڈاں گچین کاری بی۔ پہ گچین کاری ءَ ضلع لسبیلہ ءَ 133 پولنگ اسٹیشناں 364 پولنگ بوتھ جوڑ کنگ بوتہ۔ گچین کاری ءِ واستہ سیکورٹی ءِ گامگیج ہم زورگ بوتگاں۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءِ دیوانے پروفیسر ڈاکٹر کلیم اللہ بڑیچ ءِ سروکی ءَ بوتہ۔ دیوان ءَ امپلائز ایسوسی ایشن ءِ صدر شالی بگٹی، آفیسرز ایسوسی ایشن ءِ چیئرمین نذیر احمد لہڑی ءُ اے دگہ رہشوناں بہر زرتہ۔ آہاں دلگرانی پدر کتگ چہ گوستگیں 2 سال ءَ بلوچستان یونیورسٹی ءِ انتظامی سروکانی نابودی، صوبہی ءُ بنجاہی حکومت ءِ نادلگوشی ءَ بلوچستان یونیورسٹی مزنیں مالی بحرانے ءِ تہا کپتہ۔ نوں حال اش انت کہ یونیورسٹی ءِ استاد ءُ اسٹاف ءَ پہ وہد پگار ءُ پنشن دئیگ بوہگا نہ انت۔ نئے مرکزی ءُ صوبائی حکومت ءَ بلوچستان یونیورسٹی ءِ مالی بحران سنجیدگی ءَ دلگوش داتہ ءُ ناں کہ یونیورسٹی ءِ انتظامیہ ءَ گامگیج زرتہ۔ آہاں لوٹ کتہ کہ بلوچستان یونیورسٹی ءِ مالی بحران ءِ ہلاس کنگ ءَ سرکار بیل آؤٹ پیکیجے ءِ جار ءَ بجاں۔ ضلع چاگی ءِ ہلک دالبندین ءَ گوستگیں روچ ءَ سلاہ بندیں مردماں یک ورنایے کشتگ ءُ یکے زدگ کتہ۔ گوشگ بوہگا انت کہ واقعہ ءَ سلاہ بندیں مذہبی گلے ءِ دست مان انت۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ جنگ بوتگیں ثناء اللہ چیزے مدت پیسر مذہبی گل ءَ گوں گاڑی ءَ آوار جتگ ءُ برتہ، پدا آ یلہ داتگ، بلے آئی ءِ گاڑی گوں وتا داشتہ۔ بنشون ءِ گوشگ انت کہ ہمے مرد ءَ چیزے روچ ءَ رند وتی گاڑی دالبندین بازار ءَ دیستگ ءُ پچ گپتہ۔ پدا ہمے بیگاہ ءَ آ تیرباری کنگ ءُ جنگ بوتہ ءُ آہاں گاڑی پدا برتہ۔ ثناء اللہ نوتکزئی ءِ کہول ءِ مردماں لاش روڈ ءِ سرا ایر کتہ، زہرشانی کتہ ءُ کوش ءِ بہتام سلاہ بندیں گل ءِ سرا جتہ۔ اے بابت ءَ سلاہ بندیں گل ءِ موقف دیما نیاتکہ۔ نوں ملکی ءُ درملکی حال۔ گمان انت کہ پٹرول ءِ نہاد 30 کلدار کم کنگ بہ بیت۔ میان استمانی منڈی ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی کم بوگ ءِ سبب ءَ ملک ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاداں کمی کنگ بوت کنت۔ بنشون ءِ ردا پٹرولیم ڈویژن ءَ گوشتگ کہ پٹرول 76 تا 77 ڈالر یک بیرلے بہا زورگ بوہگا انت ءُ لیوی چارجز اے وہد ءَ 50 کلدار یک لیٹرے۔ پٹرول ءِ سرا سیلز ٹیکس زیرو ایں۔ ملک ءَ پٹرول ءِ نہاد اے وہد ءَ 224 کلدار 80 پیسہ یک لیٹرے۔ 15 دسمبر ءَ پٹرول ءِ نہاد رد ءُ بدل کنگ باں۔ اوگرا نہادانی بابت ءَ ہزانگ ءِ وزیر ءُ مزن وزیر ءَ شور ءُ سلاہ کنگ ءَ پد فیصلہ کنت۔ ٹویٹر ءِ نوکیں واہند ایلون مسک ءَ 1.5 ارب ٹویٹر اکاؤنٹ بند کنگ ءِ جار جتہ۔ ٹویٹر ءِ chief executive officer Elon Musk ءَ گوشتگ کہ اے ہما اکاؤنٹ انت کہ سالانی سال لاگ ان نہ بوتگاں ءُ غیر فعال آں۔ ایلون مسک کہ اے وہد ءَ دنیا ءِ سیرتریں مردم انت، آئی ءَ ٹویٹر 27 اکتوبر 2022 ءَ 44 ارب ڈالر ءَ بہا زرتہ۔ اش اتنت ہنوگیں حال۔ پہ گیشیں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ روچ شمئے وش بات۔